بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم علمنا ما جهلنا وانفعنا بما علمتنا، إنك بكل جميل كفيل وأنت حسبنا ونعم الوكيل. أهلا بكم طلبة وطالبات الصف الثاني الثانوي، والنهاردة إن شاء الله هنكمل مع بعض سلسلة شرح كتاب برافو 2019-2020 ترم أول. وقفنا في آخر فيديو عند باج 120، يعني عند صفحة 120 les professions et les activités، يعني المهن والأنشطة. هنشوف المهنة، والمهنة دي المفروض النشاط اللي بتعمله ايه. لو بروفيسور explique les leçons، مدرس بيشرح الدروس. لو بومبيي éteint les incendies، يعني رجل المطافي بيطفئ الحرائق. l'acteur joue des rôles dans des films، يعني الممثل بيقوم بأدوار في الأفلام. Le photographe prend des photos, prend en photo. Le médecin examine et soigne les malades. Le dentiste soigne les dents. Le vétérinaire soigne les animaux. Le pharmacien prépare et vend les médicaments، يعني الصيدلي بيجهز يعني يعد ويبيع الأدوية. طبعا المهن اللي قبل كده مصور، طبيب أسنان، وده طبيب بيطري، واخر مهنة احنا وقفنا عندها الفارماسيان اللي هو الصيدلي. جورناليست، لو جورناليست écrit des articles dans un journal، بيكتب مقالات في جريدة. لانفيرميير aide les malades et les médecins، بتساعد المرضى وبتساعد الأطباء. لو فوندور vend des articles dans un magasin، يعني البائع ده بيبيع سلع في محل. Le coiffeur coupe les cheveux. Le fleuriste vend des fleurs، بيبيع الورد. Le cuisinier fait des plats délicieux. L'artisan اللي هو الفنان fait des travaux manuels, des bracelets، اللي هو ممكن بيعمل أعمال فنية زي البراسلي اللي هي الصور أو الحظاظات. Le comédien fait du théâtre. Le boulanger fait du pain et des croissants. Le pilote conduit l'avion. Le dessinateur fait des dessins. Le peintre peint des tableaux. L'informaticien اللي هو المبرمج fait des programmes de l'informatique. طيب عشان اتكلم عن المهنة بتاعتي ممكن استخدم المهنة دي، او يعني مش لازم اجيب معاها اداة قبلها، يعني مش هقول mon père est un médecin، لكن ممكن استخدم مع المهنة ارتيكل أداة لو أنا ممكن جبت قبلها صفة. يعني ممكن أقول mon père est un bon médecin، يعني والدي هو طبيب جيد، فهستخدم un قبل الادجكتيف قبل الصفة اللي جاية مع المهنة. يبقى اما اكون بتكلم عن المهنة هستخدم فيرب اتر، ومش لازم اجيب معاه أداة mon père est médecin، mon père est boulanger، او اجيب اي مهنة من المهن. طيب فيرب ترافايي مش هجيب مهنة الا لو انا ممكن قلت قبل يعني مع كلمة ترافي كوم، يعني جو ترافاي كوم واجيب المهنة بتاعتي. لكن في الحالة دي هقول مون بير ترافاي à l'hôpital، انا جبت مكان العمل وما جبتش المهنة اللي انا بشتغلها. طيب ده بالنسبة للباج دي. الباج اللي بعدها بيقول لي la phrase suivante et écrit le nom de chaque profession، يعني اقرأ الجمل واكتب اسم كل مهنة من المهن. il soigne les animaux، بيعالج الحيوانات، يبقى هقول il est vétérinaire، يعني طبيب بيطري. il travaille dans un hôpital mais il n'est pas médecin، بيشتغل في مستشفى لكن هو مش طبيب، يبقى il est infirmier، وطبعا هكتب infirmier في الماسكولا في المذكر، يعني هشيل حرف الأول في آخر كلمة infirmière، والأكسون اللي هي جاية على الأول قبل الإير، يبقى il est infirmier في المذكر. il fait des plats délicieux، هقول il est cuisinier، هو طباخ. il peint des tableaux sublimes، يبقى il est peintre. elle coupe les cheveux، هي بتقص الشعر، يبقى هقول il est coiffeuse، طبعا مش هكتب coiffeur في المذكر، هقول il est coiffeuse. elle travaille dans un théâtre، elle est comédienne، هزود NE على كلمة comédien عشان هنا أنا بتكلم عنها هي. il prend des photographies de la nature، il est photographe، مصور. il enseigne les mathématiques aux élèves، يعني هو بيعلم الطلبة
مادة الماتيماتيك الرياضيات يبقى إليه بروفيسور. il conduit un avion il conduit un avion يعني هو يقود طائرة. إليه بيلوت. il éteint les incendies هو يطفئ الحرائق. إليه بومبيي. طيب بعد كده هنتكلم عن لو ديجويزمون دي بيرسون يعني الزي التنكري للأشخاص. عشان أوصف الزي التنكري لشخص ممكن أستخدم حالتين. ممكن أستخدم فيرب أتر وأجيب بعديه كلمة ديجويزي وبعد كده حرف الجر أون وبعد كده المهنة أو الوظيفة اللي احنا هنتكلم عنها كتنكر. يعني مثال فالنتين وبعد كده ده فيرب أتر أهو وبعد فيرب أتر جايب كلمة ديجويزي وعشان طبعا فالنتين اسم بنت فأنا طبعا عملت هنا أكور تبعية وبعد كده جبت حرف الجر اون وبعد كده المهنه يعني اقول فالنتين اي ديجويزي اون انفيرمير. دي طريقه. الطريقه الثانيه وهي ان انا استخدم فيرب سو ديجويزي اللي هو الفيرب البرونومينال فعل الذو ضميرين واجيب بعديه حرف الجر اون واجيب بعديه المهنه يعني فالنتين سو ديجويز اون انفيرمير. دي طريقتين ممكن استخدمهم عشان اوصف الزي التنكري لحد او اوصف الزي التنكري بتاعي. طب عايز اسال حد عن الزي التنكري بتاعه هقول كلي لو ديجويزمون دو فالنتين يعني ايه هو التنكر بتاع فالنتين او سي كوا لو ديجويزمون دو فالنتين يعني ما هو برضو التنكر بتاع فالنتين. السؤالين بنفس الطريقه. regarde la photo puis complète la phrase par la profession convenable يعني بص للصوره ثم اكمل الجمل بمهنه من المهن. احنا نبص بقى على كل صوره ونكتب المهنه بتاعتها في الجمل اللي هي مكتوبه دي. طبعا ده سؤال مش محتاج اي حاجه. ممكن من خلال الكلمات اللي احنا قرأناها قبل كده بتاعت المهن نكتب نشوف الصوره ونكتب المهنه بتاعتها. طب هندخل بعد كده للجزء الخاص ب لو فيرب فير. فيرب فير اللي هو بمعنى يعمل او يفعل او يمارس. طبعا بستخدم الفيرب ده عشان اعبر بيه عن الاكتيفيتي عن النشاط اللي انا بعمله او ممكن عن السبور الرياضه اللي انا بمارسها. يبقى فيرب فير بجيب بعديه نشاط او بجيب بعديه رياضه. طيب فيرب فير بستخدم بعديه عشان اجيب نشاط او رياضه بستخدم حاجه اسمها لي زارتيكل بارتيتيف او اللي هي ديو دو لا دو ال ابوستروف دي. طبعا ديو للماسكولين المذكر ودو لا للفيمينال للمؤنث ودو ال ابوستروف للمذكر والمؤنث بس اللي بادئ بحرف فويل حرف متحرك ودي للاسماء البلوريال اسماء الجمع. Par exemple مثال je fais du dessin أو je fais de la course je fais de l'escalade je fais des photos. طبعا كل دي اكتيفيتي رسم وجري أو عدو واسكالات تسلق وفوتو يعني أنا ألتقط صور. طيب بالنسبة للكونجيجزو التصريف بتاع فيرب فير جو في طبعا ده فيرب تروازيام فعل مجموعة ثالثة. je fais tu fais il elle fait nous faisons vous faites ils elles font. ده بالنسبة للكونجيجزون التصريف بتاع فيرب فير. طب عايز اسأل حد عن طبيعة عمله او النشاط اللي هو بيعمله هقول كيسكو تون بير في يعني باباك بيعمل ايه او ايه هي المهنة بتاع باباك. او ممكن اقول السؤال بطريقة تانية تون بير في كوا تون بير في كوا. دي طريقتين ممكن استخدمهم. برضو ممكن اقول كيسكو لو ميدسان في يعني الطبيب طبيعة عمله ايه. يبقى il soigne les malades هو بيعالج او بيعتني بالمرضى. qu'est-ce que tu fais ce weekend انت هتعمل. انا بتكلم هنا بقى عن نشاط عن اكتيفيتي نشاط هعمله او بسأل حد عن نشاط هو هيعمله. qu'est-ce que tu fais ce weekend هتعمل ايه في الويك اند. او qu'est-ce que tu fais le lundi هتعمل ايه يوم الاثنين. je regarde la télévision او je regarde la TV انا هتفرج على التلفزيون. بعد كده السؤال اللي بعد كده خاص بالكونجيجزو بتصريف الافعال. نو طبعا هقول نو فوزون الفيرب الاولاني. بعد كده quel sport tu fais الفيرب الأخير. vous faites الفيرب الأخير. بعد كده on fait طبعا بصرف il و elle و on زي بعض يبقى الفيرب اللي هو الثالث. بعد كده je fais الاختيار الأول. بعد كده les élèves طبعا بصرف هنا مع الضمير il في البلوريال في الجمع يبقى أقول font. ma mère هقول ma mère fait. وبعد كده tu fais الاختيار الأول وبعد كده ils font الاختيار الثالث. الجزء الخاص بعد كده خاص برضو بسؤال تاني بس خاص بالارتيكل بارتيتيف. يبقى بعد هقول دولا بوكس جو في دولا بوكس. ديو سبور مذكر. بعد كده ديو فوتبول ماسكولا برضو مذكر ديو. بعد كده دي فوتو صور. بعد كده ترافو طبعا كلمة ترافو هنا كلمة بلوريال كلمة جمع ترافو مانيوال. ديو بان. بعد كده دي فلور كلمة جمع. ديو باتان اجلاس كلمة ماسكولا مذكر. واخر جملة هقول ديو تياتر.
طبعا ده جزء خاص بالفونوتيك بالصوتيات. ان هنا الصوت يو، tu du salut voiture sud، وده لما الاقي حرف اليو بنطق الصوت ده tu du salut voiture sud. طب هنا الصوت ده اسمه الصوت او، vous ou boulanger toujours bonjour cousin beaucoup. يبقى هنا الصوت او، وده يعني بيتحقق لما الاقي حرف اليو جاي بعد حرف الاو. ندخل على الجزء الخاص بالكوميونيكاسيون بالتواصل. كاسكو تون بير في، يعني باباك شغال ايه؟ ليه بولونجي، هو شغال خباز. كاسكو فو فات مسيو؟ جو سوي ميدسان، انا شغال طبيب. كيل سا بروفيسيون، ايه هي المهنه بتاعته؟ اليه بيلوت، هو شغال بيلوت يعني طيار. كاسكو لو ميدسان في؟ بسأل عن طبيعه عمل مهنه. il soigne les malades، هو شغال ماذا يفعل الطبيب؟ هو بيعالج او بيعتني بالمرضى. بالنسبه للجزء الخاص بالسيتياسيون مواقف. pour demander à ton copain le travail de son père، عشان اسال عن عشان تسال زميلك عن طبيعه عمل والده. qu'est-ce que tu dis؟ ماذا تقول؟ quelle est la profession de ton père؟ او qu'est-ce qu'il fait ton père؟ او que fait ton père dans la vie؟ tu demandes à ton oncle ce que le photographe fait، يعني انت بتسال خالك او عمك عن طبيعه عمل المصور. qu'est-ce qu'il dit؟ ماذا يقول؟ il fait des photos، il prend en photo، il photographie les personnages et les objets. pour demander à ta professeure la nature du travail du pompier، qu'est-ce que tu dis؟ عشان تسأل المدرسة بتاعتك عن طبيعة عمل رجل المطافي، ماذا تقول؟ هتقول qu'est-ce que le pompier fait، أو quel est le travail du pompier، أو le pompier fait quoi. ton ami te demande ce que tu fais pendant le week-end، qu'est-ce que tu dis؟ زميلك بيسألك عن اللي انت هتعمله خلال الأجازة الأسبوعية، ماذا تقول؟ هقول je fais des photos، je fais du vélo، je vais au cinéma، هروح السينما. tu demandes à ton père le travail du vétérinaire، qu'est-ce qu'il dit؟ انت بتسأل باباك عن طبيعة عمل الفيترينير اللي هو الطبيب البيطري، ماذا هو يقول؟ يعني باباك هيرد عليك هيقول لك il s'occupe des animaux، هو بيعتني او بيهتم بالحيوانات. il travaille avec les animaux، يعمل مع الحيوانات. il examine et soigne les animaux، هو يفحص ويعتني بالحيوانات. un ami te demande ce que le cuisinier fait، يعني صديق بيسألك عن الطباخ بيعمله، عن طبيعة عمل الطباخ. qu'est-ce que tu dis؟ ماذا تقول؟ il prépare les repas، هو بيجهز الوجبات. il travaille dans la cuisine، هو يعمل في المطبخ. il fait des plats délicieux، يعني هو بيقوم بعمل أطباق لذيذة. pour demander à ton ami sa profession souhaitée، عشان تسأل صديقك عن المهنة اللي هو بيتمناها. qu'est-ce que tu dis؟ ماذا تقول؟ أقول له qu'est-ce que tu aimes être au futur، ماذا تحب أن تكون في المستقبل. أو ta profession souhaitée c'est quoi، إيه هي المهنة بتاعتك اللي بتتمناها. أو quel métier tu souhaites être، quel métier tu souhaites être، ما هي المهنة التي تتمنى أن تكون. tu demandes à ton copain son métier préféré، أنت بتسأل زميلك عن المهنة بتاعته المفضلة. qu'est-ce qu'il dit؟ هو هيقول إيه؟ هيقول je souhaite être médecin، أنا أحب أكون طبيب. أو pilote c'est ma profession souhaitée. الجزء الخاص بالميل. salut، هنرد بنفس كلمة تحية. que fait ton père dans la vie، quelle est la nature de son travail et où il travaille، وأين يعمل. أقول salut mon père est boulanger، il fait du pain et des croissants، il travaille dans une boulangerie، يعني هو يعمل في مخبز. salut tu fais quoi le week-end، pourquoi et quelle profession tu aimes être plus tard، يعني انت هتعمل ايه يوم الاجازه بتاعتك وهتعمل كده ليه، وايه المهنه اللي انت تحب تكون فيها بعد كده او فيما بعد في المستقبل. هقول salut le week-end je vais au cinéma pour regarder un nouveau film، عشان نتفرج على فيلم جديد. j'aime être acteur، احب اكون ممثل. بالنسبه للسي جي فهو جايب موضوعين. présente-toi، قدم نفسك. moi c'est نادر j'habite avec، طبعا هنا بيقول لك اتكلم عن الادريس العنوان. البروفيسيون سويتي المهنه اللي تتمناها. الميول بتاعتك. moi c'est نادر j'habite avec mes parents et mon frère نبيل، انا ساكن مع والدي ووالدتي واخويا نبيل. nous habitons 3 rue de la gare. j'adore la nature et les animaux. je veux être vétérinaire، انا حابب اكون طبيب بيطري. والدوزيام السكون سيجي او الموضوع الثاني. écris un mail pour inviter ton ami à ta fête déguisée، يعني اكتب ايميل عشان تدعو صديقك للحفلة بتاعتك التنكرية.
هتتكلم عن الأور الميعاد بتاعها، اليو المكان، ديجويزمون التنكر. سالي جو تانفيت أما فيت ديجويزي لا فيت إي شي موا سو سوار، الحفلة هتكون عندي بالليل. لا فيت كومونس ا 20 الحفلة هتبدأ الساعة 8. مون فغير اي ديجويزي اون بيلوت، يعني اخويا هيبقى متنكر في شكل طيار. موا جو سوي ديجويزي اون انفيرميي، وانا هكون متنكر في شكل ممرض. اتوا كيلي تون ديجويزمون، يعني وانت ايه هو التنكر بتاعك. بكده الفيديو بتاع النهارده خلص. اتمنى لو محتوى الفيديو عجبك تعمل لايك، ولو انت اول مره تتفرج على فيديوهات في القناه يا ريت تعمل ابونيه او اشتراك في القناه عشان ان شاء الله يوصلك، وتعمل طبعا يعني تفعل زرار الجرس عشان يوصلك كل جديد. Alors mille merci de votre attention et à la fois prochaine.